Идомаи гуфторҳои радиои фарҳанг. بسا رنج بردم در این سال سی، عجم زنده کردم بدین پارسی. بسا رنج بردم در این سال سی، عجم زنده کردم بدین پارسی. шунавандаҳои арҷуманд, ба таваҷҷӯҳи шумо маҳфили адабӣ аз рӯи шоҳномаи безаволи Абулқосими Фирдавсӣ. Садри маҳфил Низом Қосим. Шунавандаҳои азиз, дар поёни гуфтори пешин шунидем, ки мурғони сухангӯ шоҳ Искандарро бегурӯҳ ба теғи кӯҳ хонданд. Он ҷо қайсари Рум ҳазрати Исрофилро дид, ки сураш ба даст ва пур аз бод лаб, дидагон пур зинам, интизори фармони Яздон буд. Он ҳазрат шоҳро панд дод, ки ту чандин маранҷ аз пайи тоҷу тахт, ба рафтан биёрою барбанд рахт. Искандар посух дод, ки ҷуз ҷунбишу гардиш андар ҷаҳон набинам ҳаме ошкору ниҳон, ва бо сипоҳаш ба торикӣ роҳ ҷуст ва аз кӯҳи сиёҳе ин садо шунид, ки аз ин кӯҳ санге бардорӣ ҳам пушаймон мешавию набардорӣ ҳам. Яке бардошт аз он кӯҳ ёқут, дигаре гавҳари нобисуд, сеюмӣ тиҳидаст берун омад ва чун зи торикии роҳ берун шуданд, ҳосили ҳама пушаймонӣ буд. Сипас қайсари Рум ба Бохтар рафт, садди машҳури Искандарияшро бунёд ва мардуми онро аз ранҷи қавми Яъҷуҷу Маъҷуҷ озод намуд. Як моҳ баъд ба кӯҳе расид ва сари теғае қасре аз ёқути зар дид, ки ҷои чароғ сурхгавҳараш медурахшид. Бар он қаср буд тахте ва бар тахт мурдаи шоҳи баргаштабахте. Хуруш омад аз чашмаи оби шӯр, ки эй озвар мард, чандин машӯр, ки аз умрат зиёд боқӣ намондааст. Искандар ғамӣ гашту андешаи ҷон гирифт ва чун аз он биёбон ба шаҳре расиду боз дидори мардум дид, басо шод шуд ва пурсид, ки чизи ҳайратоваре ҳаст дар ин шаҳр. Гуфтанд, дарахтест ҷуфт рӯида, ки тане аз он нарасту тане мода. Ҳарду сухан бигӯянд ва оқибати корҳо биҷӯянд. Як тани дарахти гӯё ба қайсари Рум гуфт, ки чун 14 сол аз подшоҳиаш бугзарад, бимирад. Тани дигар афзуд, ки шоҳ дар ғурбат аз ҷон шавад маҳрум ва на модар ӯро бубинаду на хешони Рум. Пас он Искандар аз худ фиристодае сохта назди Фахфури Чин рафт ва гуфт, ки бар ивази боҷу хироҷи фаровон даст аз ҷанг мешӯяд ва ӯро сари тахт нигоҳ медорад. Фахфур посух дод, ки хун рехтан нест оини ман, на бад кардан андар хури дини ман. Боҷу хироҷи фаровон бахшид ва назди қайсари Рум обрӯманд гардид. Инак расидем ба фарҷоми ин достон, ки фарҷоми умри он ҷаҳонгири бостон ҳам ҳаст. Гӯяндаҳо Абдурашид Хуҷамқулов, Гулрухсори Сафӣ, Назри Яздонӣ, Ҳоҷи Исмоил Пирмуҳаммадзода ва банда. Расидани Искандар ба кишвари Синд ва ҷанг кардан. Бадон ҷойгаҳ шоҳ моҳе бимонд, чу осуда шуд шоҳ лашкар биронд. Аз он сабз дарё чу гаштанд боз, биёбон гирифтанд у роҳи дароз. Чу манзил ба манзил ба Чағвон расид, яке бораву моявар шаҳр дид. Ба пеш омадандаш бузургони шаҳр, касе каш зи ному хирад буд баҳр. Бирафтанд бо ҳадяву бо нисор, зи Чағвон сарон то дари Шаҳриёр. Сикандар сабук пурсиш андар гирифт, ки эдар чӣ донед чизе шигифт. Бадӯ гуфт гӯянда ки Шаҳриёр, надонем чизе ки ояд ба кор. Бадин шаҳр дарвешиву ранҷ ҳаст, каз ин бугзарӣ бод монад ба даст. Чу гуфтори гӯянда бишнид шоҳ, зи Чағвон сӯи Ҳинд шуд бо сипоҳ. Пазира шудандаш саворони Синд, ҳамон ҷанг ро ёвар омад зи Ҳинд. Ҳар он кас ки аз фур дилхаста буд, ба хун рехтан дастҳо шуста буд, бибурданд пилону ҳинди дарой, хуруш омаду нолаи карраной. Сари синдиён буд Бандоҳ ном, савори сарафроз бо рою ком. Яке размашон карда шуд ҳамгурӯҳ, замин шуд зи афканда бар сони кӯҳ. Шаб омад бар он дашт синдӣ намонд, Сикандар сипоҳ аз пас андар биронд. Ба даст омадаш пил 85, ҳамон тоҷи заррину шамшеру ганҷ. Зану кӯдаку пирмардон ба роҳ, бирафтанд гирён ба наздики шоҳ. Ки эй шоҳи бедор бозор ҳуш, масӯзон бару буму кӯдак макуш. Ки фарҷом рӯзи ту ҳам бигзарад, хунук он ки гетӣ ба бад наспарад. Сикандар бар эшон наёвард меҳр, бар он хастагон ҳеҷ нанмуд чеҳр. Гирифтанд аз эшон фаровон асир, зану кӯдаки хурду барнову пир. Сӯи нимрӯз омад аз роҳи бӯст, ҳама рӯи гетӣ зи душман бишуст. Ваз он ҷойгаҳ шуд ба шаҳри Яман, ҷаҳонгир бо номдор анҷуман. Чу бишнид шоҳи Яман бо миҳон, биомад бари шаҳриёри ҷаҳон. Чунон ҳадяҳо дар Яман баргузид, баҳогиру зебо чунон чун сазид. 10 уштур зи бурди Яман бор кард, дигар 5 ро бор динор кард. Дигар 10 шутур бор кард аз дирам, чу бошад дирам дил набошад ба ғам. Дигар суллаи заъфарон буд 1000, зи дибову аз ҷомаи бешумор. Забарҷад яке ҷом будаш ба ганҷ, ҳамон дури носуфта 85. Яке ҷоми дигар буд аз ложвард, ниҳод андар ӯ 60 ёқути зард. Зи ёқути сурх аз бараш бар нигин, ба фармонбарон доду кард офарин. Ба пеши саропардаи Шаҳриёр, расиданд бо ҳадяву бо нисор. Сикандар бипурсиду бинвохташ, бари тахт наздик بنشاختش. بر او آفرین خواند شاه یمن، که پیروزگر باش با انجمن. به تو شادم ار باشی ایدر 2 ماه، بیاساید از راه شاه و سپاه. سکندر بر او آفرین کرد و گفت، که با تو همیشه خرد باد جفت. به شبگیر شاه یمن بازگشت، ز لشکر جهان پرآواز گشت. لشکر کشیدن سکندر سوی بابل. سکندر سپه سوی بابل کشید، ز گرد سپه شد جهان ناپدید. همی راند 1 ماه خود با سپاه، ندیدند از ایشان کس آرامگاه. بر این گونه تا سوی کوه رسید، ز دیدار دیده سرش ناپدید. به سر بر یک ابر تاریک بود، به کیوان تو گفتی که نزدیک بود. ز جای بدو بر ندیدند راه، فرو ماند از آن کار شاه و سپاه. گذشتند بر کوه خارا برنج، وزو خیره شد مرد باریک سنج. ز رفتن چو گشتند یک سر ستوه، یکی ژرف دریا از آن روی کوه. پدید آمد و شاد شد زان سپاه، که دریا و هامون بدیدند و راه. سوی ژرف دریا همی راندند، جهان آفرین را همی خواندند. دد و دام در هر سوی بیشمار، سپه را نبود خوردنی جز شکار. پدید آمد از دور مرد سترگ، پر از موی و با گوشهای بزرگ. تنش زیر موی اندرون همچو نیل، 2 گوشش به پهنای 2 گوش پیل. چو دیدند گردان کسی زین نشان، ببردند پیش سکندر کشان. سکندر نگه کرد زو خیره ماند، برو بر همه نام یزدان بخواند. چی مردی؟ بدو گفت نام تو چیست؟ ز دریا چی یابی و کام تو چیست؟ بدو گفت شاها مرا باب و مام، همه گوش بستر نهادند نام. بپرسید کان چیست به میان آب، کزان سو براید همه آفتاب. چنین داد پاسخ که ای شهریار، همیشه بیزی در جهان نامدار. یکی شارسان است آن چون بهشت، که گویی نه از خاک دارد سریشت. نبینی بدو اندر ایوان و خان، مگر پوشش او همه استخوان. بر ایوانها جنگ افراسیاب، نگاریده روشنتر از آفتاب. همان چهره کیخسرو جنگجوی، بزرگی و مردی و آهنگ اوی. بر آن استخوانها نگاریده پاک، نبینی به شهر اندرون گرد و خاک. ز ماهی بود مردمان را خوریش، ندارند چیز جز این پروریش. چو فرمان دهد نام بردار شاه، روم من بدان شارسان بی سپاه. سکندر بدان گوشور گفت رو، بیاور کسی تا که بینیم نو. بشد گوش بستر همان در زمان، از آن شارسان برد مردم دمان. بدیشان بداد و ز قیصر پیام، که خواهد شما را شه نیک نام. چو آن گفته بشنید پیر و جوان، از آن شارسان کهتران و مهان. گذشتند بر آب 80 مرد، خرد یافته مردمی سال خورد. همه جامه هاشان ز خز و حریر، از او چند برنا بود و چند پیر. از آن هر کی پیر بود و نام داشت، پر از دور زرین یکی جام داشت. کسی کو جوان بود تاج به دست، بری قیصر آمد سرافکنده پست. برفتند و بردند پیشش نماز، بگفتند با او زمان دراز، که نزدیک ما گنج کیخسرو است، سزاوار تو شهریار نو است. سکندر بیامد همان در شتاب، سوی شهر ایران و بگذاشت آب. بدید آن همه شهر و بازار و کوی، بدان خانه گنج شد نامجوی. همه گنج بود تاج و هم تخت زر، همان افسر و یارها و کمر. کس اندازه آن ندانیست کرد، که از اندازه بس ناتوان گشت مرد. همه پاک برداشت آمد دمان، به لشکرگه خویشتن شادمان. ببود آن شب و گاه بانگ خروس، ز درگاه برخاست آوای کوس. از آن جایگه سوی بابل کشید، زمین گشته از لشکرش ناپدید. Номаи Искандар назди Аристолис ва посух ёфтан. Бидонист каш марг наздик шуд, бар ӯ бар ҳаме рӯз торик шуд. Бар он будаш андеша кандар ҷаҳон, намонад касе аз нажоди меҳон. Ки лашкар кашад ҷанг ро сӯи Рум, ниҳад пай бадон хоки обод бум. Чу мағз андарин кори худ кома кард, сӯи Арситолис яке нома кард. Ҳар он кас ки буду зу тухми каён, бифармудашон то бубандад миён. Ҳама рӯйҳо сӯи даргаҳ кунанд, зи бадҳо гумониш кӯтаҳ кунанд. Чу нома бибурданд назди ҳаким, дили Арситолис шуд пур зи бим. Ҳаман дар замон посухи нома кард, зи мижгон ту гуфтӣ сари хома кард. Ки он номаи шоҳи кайҳон расид, зи бадкома дастат бубояд кашид. Аз он бад ки гуфтӣ маяндеш низ, ваз андеша дарвешро бахш чиз. Бипарҳезу танро ба яздон супор, ба гетӣ ҷуз аз тухми некӣ макор. Ҳама марг роем то зодаем, зи бечорагӣ дил бадӯ додаем. На ҳар кас ки шуд подшоҳӣ бибурд, бирафту бузургӣ касеро супурд. Бипарҳезу хуни бузургон марез, ки нафрин бувад бар ту то растахез. Ва дигар ки чун андар Эрон сипоҳ, набошад ҳамон шоҳ дар пешгоҳ. Зи турку зи ҳинду зи сақлобу чин, сипоҳ ояд аз ҳар сӯе ҳамчунин. Бар ӯ мояд он кас ки Эрон гирифт, агар кин бисечад набошад шигифт. Ҳар он кас ки ҳаст аз нажоди каён, набояд ки аз бод ёбад зиён. Бузургону озодагонро бихон, ба ҷашну ба суру ба рою ба хон. Сазовори ҳар меҳтаре кишваре, биёрову оғоз кун дафтаре. Ба номи бузургону озодагон, ки эшон ҷаҳон ёфтӣ ройгон. Якеро мадеҳ бар дигар дастгоҳ, касеро махон дар ҷаҳон низ шоҳ. Сипар кун каёнро ҳама пеши бум, чу хоҳӣ ки лашкар наёяд барум. Сикандар чу посух бадон гуна ёфт, ба андешаву рои дигар шитофт. Бузургону озодагонро зи даҳр, ҳар он кас каш аз мардумӣ буд баҳр, бифармуд то пеши ӯ хонданд, ба ҷои сазовор биншонданд. Яке аҳд бинвишт то ҳар яке фузунӣ наҷӯяд зи даҳр андаке. بر آن نامداران جوینده کام، ملوک طوایف نهادند نام. همان شب سکندر به بابل رسید، مهان را به دیدار او شاد دید. یکی کودک آمد زنی را به شب، از او ماند هر کس که دیدش عجب. سرش چون سری شیر و بر پای سم، چو مردم بر و کفت و چون گاو دم. بمرد آن شگفتی همان گه که زاد، سزد گر نگیرند از آن زن نژاد. ببردند هم در زمان نزد شاه، بدو کرد شاه از شگفتی نگاه. به فالش بد آمد همان گاه گفت، که این تخمه را خاک باید نهفت. از اخترشناسان بسی پیش خواند، وزان کودک مرده چند براند. ستاره شمر زان غمی گشت سخت، بپوشید بر خسروی نیک بخت. از اخترشناسان بجوشید و گفت، که گر هیچ ماند سخن در نهفت. هم اکنون سرانتان ببرم ز تن، نیابید جز کام شیران کفن. ستاره شمر چون برآشفت شاه، بدو گفت که نامور پیشگاه. تو بر اختر شیر زادی نخست، بری موبدان و ردان شد درست. سری بچه مرده بینی چو شیر، بگردد سری پادشاهی بزیر. ستاره شمر پیش او هر کی بود، همین گفت و این را نشانی نمود. سکندر چو بشنید زان شد غمی، برای و به مغز اندر آمد کمی. چنین گفت کز مرگ خود چاره نیست، مرا بر دل اندیشه زین باره نیست. مرا بیش از این زندگانی نبود، زمانه نکاهید نه هرگز فزود. Номаи Искандар ба наздики модар ва андарз кардан. Ба Бобул ҳамон рӯз шуд дардуманд, бидонист комад ба тангӣ газанд. Дабири ҷаҳондидаро пеш хонд, ҳар он чаш ба дил буд бо ӯ биронд. Ба модар яке нома фармуду гуфт, ки огоҳии марг натвон нуҳуфт. Зи гетӣ маро баҳра ин буд ки буд, накоҳад замона нашояд фузуд. Ту аз марги ман ҳеҷ ғамгин машав, ки андар замон ин сухан нест нав. Ҳар он кас ки зояд бибоядш мурд, агар шаҳриёр аст агар марди хурд. Бигӯям кунун бо бузургони Рум, ки чун боз гарданд аз ин марзу бум, наҷӯянд ҷуз рою фармони ту, касе бар нагардад зи паймони ту. Ҳар он кас ки буданд аз эрониён, каз эшон буди румиён ро зиён. Супурдам ба ҳар меҳтаре кишваре, чу гардад бадон подшоҳӣ саре. Ҳамоно ниёзаш наояд ба Рум, баросояд аз душманон марзу бум. Ба соле зи динори ман 100 000, бубахшед бар мардуми хешкор. Маро мурда дар хоки Миср оганед, зи гуфтори ман ҳеҷ мапроганед. Гарояд яке равшанак ро писар, шавад бегумон зинда номи падар. Набояд ки бошад ҷузу шоҳи Рум, ки ӯ тоза гардонад он марзу бум. Вагар духтар ояд ба ҳангоми бӯс, бипайванд бо кӯдаки файлақӯс. Ту фарзанд хонаш на домоди ман, بدو تازه کن در جهان یاد من. دگر دختری کاید را بیگزند، فریستید نزد پدر ارجمند. ابا بدره و برده نیک خواه، ایماری بسیچید با او براه. همان افسر و گوهر و سیم و زر، که آورده بود او ز نزد پدر. برفتن چونو گشت هم داستان، فرستید با او به هندوستان. من ایدر همه کار کردم به برگ، به بیچارگی دل نهادم به مرگ. نخست آنکه تابوت زرین کنید، کفن بر سرم عنبرآگین کنید. ز زربفت چینی سزاوار من، کسی سر نپیچد ز تیمار من. همه درز تابوت ما را بقیر، بگیرید و کافور و مشک و عبیر. نخست آگنید اندرو انگوبین، زبر انگوبین زیر دیبای چین. از آن پس تنی من نهید اندروی، سر آید سخن چون بپوشید روی. تو پند من ای مادر پرخرد، نگه دار تا روز تو بگذرد. زی چیزی که آوردم از هند و چین، زی توران و ایران و مکران زمین. بدار و ببخش آنچه افزون بود، و از اندازه خرد بیرون بود. به تو حاجت آن است ای مهربان، که بیدار باشی و روشن روان. نداری تنی خویش را رنجه بس، که اندر جهان نیست جاوید کس. روانم روان تو را بیگمان، ببیند چو تنگ اندر آید زمان. شکیبایی از مهر نامی تر است، سبک سر شود هر کی او کهتر است. تو را مهر بود بر تنم سال و ماه، کنون جان پاکم ز یزدان بخواه. بدین خواستم باش فریاد رس، که فریاد گیرد مرا دست و بس. نگر تا که بینی به گرد جهان، که او نیست از مرگ خسته روان. چو نامه به مهر اندر آورد و بند، بفرمود تا بر ستوری نوند. ز بابل بروم آورند آگهی، که تیره شد آن فر شاهنشهی. Мурдани Искандар ба Бобул. Чу огоҳ шуд лашкар аз дарди шоҳ, ҷаҳон гашт бар номдорон сиёҳ. Ба тахти бузургӣ ниҳоданд рӯй, ҷаҳон шуд саросар пур аз гуфтугӯй. Сикандар зи лашкар чу огоҳ шуд, бидонист каш рӯз кӯтоҳ шуд. Бифармуд то тахт берун баранд, зи айвони шоҳӣ ба ҳомун баранд. Зи бемории шаҳ ғамӣ шуд сипоҳ, ки беранҷ диданд рухсори шоҳ. Ҳама дашт яксар хурӯшон шуданд, чу бар оташи тез ҷӯшон шуданд. Ҳаме гуфт ҳар кас ки бад рӯзгор, ки аз румиён гум шавад шаҳриёр. Фароз омад он гардиши рӯзи шум, ки вайрон шавад зин сипас буми рум. Ҳама душманон коми дил ёфтанд, расиданд ҷое ки биштофтанд. Ба мо бар кунун талх гардад ҷаҳон, хурӯшон шавем ошкору ниҳон. Чунин гуфт Қайсар ба овози нарм, ки тарсанда бошеду бо рою шарм. Аз андарзи ман як нафас нагзаред, чу хоҳед каз ҷону тан бархӯред. پس از من شما را همین است کار، نه با من همه بد کند روزگار. بگفتین و جانش برآمد ز تن، شد آن نامور شاه لشکر شکن. ز لشکر برآمد سراسر خروش، هوا را بدرید از آواز گوش. همه خاک بر سر همه ریختند، به مژگان همه خون دل بیختند. زدند آتش اندر سرای نشست، هزار اسب را دم بریدند پست. نهاده بر اسپان نگونسار زین، تو گفتی همه برخروشد زمین. ببردند صندوق زرین به دشت، همه ناله از آسمان برگذشت. سکوبا بشستش به مشک و گلاب، پراکند بر تنش کافور و ناب. ز دیبای زربفت کردش کفن، خروشان بر آن شهریار انجمن. تنی نامور زیر دیبای چین، نهادند تا پای در انگبین. سری تنگ تابوت کردند سخت، شد آن سایه گستر دلاور درخت. نمانی همه در سرای 35، چی یازی به تخت و چی نازی به گنج. چو تابوتش از دشت برداشتند، همه دست بر دست بگذاشتند. در آواز بود رومی و پارسی، سخنشان ز تابوت شد یک بسی. هر آن کس که او پارسی بود گفت، که او را جز ایدر نباید نهفت. چو ایدر بود خاک شاهنشهان، چی تازه تابوت گردی جهان. چنین گفت رومی یک رهنمای، که ایدر نهفتن مرا نیست رای. اگر بشنوید آنچه گویم درست، سکندر در آن خاک ریزد که رست. یکی پارس نیز گفت این سخن، اگر چند گویی نیاید به بن. نمایم شما را یک مرغزار، ز شاهان پیشینگان یادگار. ورا خرم خواند جهان دیده پیر، بدو اندرون بیشه و آبگیر. چو پرسی تو را پاسخ آید ز کوه، که آواز او بشنود هر گروه. بیارید مر پیر فرتوت را، همه در بدارید تابوت را. بپرسد و از کوه پاسخ دهند، شما را بدین رای فرخ نهند. برفتند پویان به کردار غرم، بدان بیشه کو نامزد شد به خرم. بگفتند و پاسخ چنین داد باز، که تابوت شاهان چی داری دراز. که خاک سکندر به اسکندری است، که کرد او بدان روزگار که زیست. چو آواز بشنید لشکر برفت، ببردند از آن بیشه صندوق تفت. شیونی حکیمان بر اسکندر. چو اسکندر آمد به اسکندری، جهان را دگرگونه شد داوری. به هامون نهادند تابوت اوی، زمین شد سراسر پر از گفت و گوی. و اسکندری کودک و مرد و زن، به تابوت او بر شدند انجمن. اگر برگرفتی ز مردم شمار، مهندس فزون آمدی 100,000. همان ارسیتالیس پیش اندرون، جهان برو دیدگان پر ز خون. بر آن تنگ تابوت بنهاد دست، چنین گفت کی شاه یزدان پرست. کجا آن هوش و دانش و رای تو، که این تنگ تابوت شد جای تو. به روز جوانی بدین مایه سال، چرا خاک را برگزیدی نهال؟ حکیمان رومی شدند انجمن، یکی گفت که پیل روی نتن. ز پایت کی افکند و جایت کی جست، کجات آن همه حزم و رای درست؟ دگر گفت چندین نهفتی تو زر، کنون زر چی دارد تنت را ببر؟ دگر گفت کز دست تو کس نجست، چرا سودی ای شاه با مرگ دست؟ دگر گفت کاسودی از درد و رنج، همان جستنی پادشاهی و گنج. دگر گفت چون پیش داور شوی، همان بر که کشتی همان بدروی. دگر گفت بی دستگاه آن بود، که ریزنده خون شاهان بود. دگر گفت ما چون تو باشیم زود، که بودی تو چون گوهری نابسود. دگر گفت چون بیندت اوستاد، بیاموزد آن چیز کت نیست یاد. دگر گفت کز مرگ چون او نجست، سزد گر به بیشی نیازیم دست. دگر گفت که برتر از ماه و مهر، چرا پوشی از انجمن خوب چهر؟ دگر گفت مردی فراوان هنر، بکوشد که چهره نپوشد بزر. کنون ای هنرمند مردی دلیر، تو را زر زرد آوری دست زیر. دگر گفت دیبا بپوشیده ای، ز ما چهر زیبا بپوشیده ای. کنون سر ز دیبا برآور که تاج، همی جویدت یاره و تخت عاج. دگر گفت کز ماه رخ بندگان، ز چینی و رومی پرستندگان، بریدی و زر داری اندر کنار، برسمی کیان زر و دیبا مدار. دگر گفت پرسنده پرسد کنون، چه یاد آیدت پاسخی رهنمون؟ که خون بزرگان چرا ریختی، به سختی به جنگ اندر آویختی؟ ندیدی که چند از بزرگان که مرد، ز گیتی به جز نام نیکی نبرد. دگر گفت روزی تو اندر گذشت، زبانت ز گفتار بیکار گشت. هر آن کس که او تاج و تخت تو دید، اینان از بزرگی بباید کشید. که بر کس نماند چو بر تو نماند، درختی بزرگی نباید نشاند. دگر گفت کردار تو باد گشت، سری سرکشان از تو آزاد گشت. ببینی کنون بارگاه بزرگ، جهان جدا کرده از میش گرگ. دگر گفت کاندر سرای سپنج، چرا داشتی خویشتن را برنج؟ که بهری تو این آمد از رنج تو، یکی تنگ و تابوت شد گنج تو. بجویی همه ناله بوق را، پسند آمدت بند صندوق را. دگر گفت چون لشکرت بازگشت، تو تنها بمانی بر این پهن دشت. همانا پس هر کس بنگری، فراوان غمی زندگانی خوری. شیوان کردن مادر و زن اسکندر بر او. و زان پس بیامد دمان مادرش، فراوان بمالید روخ بر برش. همه گفت که ای نامور پادشاه، جهاندار و نیک اختر و پارسا، به نزدیکی اندر تو دور ز من، هم از کشور و لشکر و انجمن. روانم روان تو را بنده باد، دلی هر کز این شاد شد کنده باد. و زان پس بشد روشنک پر ز درد، چنین گفت که ای شاه آزاد مرد، جهاندار دارای دارا کجاست؟ کزو داشت گیتی همه پشت راست. همان خسرو و اشک و فریان و فور، بزرگان سیند و شهی شهر زور، دگر شهریاران که روزی نبرد، سرانشان ز باد اندر آمد به گرد. چو ابری بودی تند و بارش تگرگ، تو را گفتم ایمن شدستی ز مرگ. ز بس رزم و پیکار و خون ریختن، چه تنها چه با لشکر آویختن. زمانه تو را داد گفتم جواز، همی داری از مردم خویش راز. چو کردی جهان از بزرگان تهی، بینداختی تاج شاهنشهی. درختی که کشتی چو آمد به بار، همی خاک بینم تو را غمگسار. چنین است رسم سرای کهن، سکندر شد و ماند ایدر سخن. چون او 36 پادشاه را بکشت، نگر تا چی دارد ز گیتی به مشت. برآورد پرمایه 10 شارسان، شد آن شارسانها کنون خارسان. بجست آنکه هرگیز نجسته است کس، سخن ماند از او اندر آفاق و بس. سخن به که ویران نگردد سخن، چو از برف و باران سرای کهن. گذشتیم از این سد اسکندری، همه بهتری باد و نیک اختری. دل شهریار جهان شاد باد، ز هر بد تنی پاکش آزاد باد. Гила кардани Фирдавсӣ аз пирӣ ва даҳр. Алоё дилорой чархи баланд, чӣ дорӣ ба пирӣ маро мустаманд? Чу будам ҷавон бар барам доштӣ, ба пирӣ маро хор бигзоштӣ. Ҳаме зард гардад гули комгор, ҳаме парниён гардад аз ранҷ хор. Ман аз офариниш яке бандаам, парастандаи офаринандаам. Нагардам ҳаме ҷуз ба фармони ӯй, натобам ҳаме сар зи паймони ӯй. Ба яздон гирову ба яздон паноҳ, барандоза зу ҳар чӣ хоҳӣ бихоҳ. Ҷуз ӯро мадон кирдгори сипеҳр, фурӯзандаи моҳу ноҳиду меҳр. Вазу бар равони паямбар дуруд, ба ёронш бар ҳар яке барфузуд. Шумо маҳфили адабиро аз рӯи шоҳномаи безаволи Абулқосими Фирдавсӣ шунидед. Шоду пирӯз бошед.